قصہ۔ مرجان ءَ جادو کشیت و رندا کشگ مرجان ءَ جادو۔ مرجان ءَ جادو کشگ و سہیل وزیر۔ خیر واجہ۔ حال قصہ چاریں باریں کجا ما رستگ۔ لیکن ہمے کہ چم آ باغبان بہ جمال مہر مثال امیر ارسلان نامدار کپت، اوشتات۔ یک ساعتے روک روک ءَ بہ امیر ارسلان قد و ترکیب اندام ءَ چارگ ءَ لگے، بعد چہ آئی ءَ نعرہ کشے، نعرہ درا، چیکی کشے، چیکی کشے، نعرہ جت نا، نعرہ جت واجہ۔ کجا، کجا، کجا شو نعرہ جت؟ نعرہ جت، گوشت، اے جوان بنی آدم، تو کئے؟ پرچہ در اے باغا تو منیگا اتکگئے؟ بہ چہ جرأتے قدرتے در اے باغا تو در باغ پچ کتا اتکگئے؟ و چہ جا وتیگا تکان مور، داں تئی سزایا ما اے بے ادبی ءَ پہ ترا بدوں۔ امیر ارسلان گو، اے پدر جوان، گریبے ہستوں، در اے باغا حیران و سرگردان منتگوں۔ رضای خدا انشپی منا در گوشہ راہ بدے، بوسوں صبح روں۔ دستی من جیبا کت کہ مشتی اشرپی دریارت کہ پہ باغبان بدم۔ باغبان کہ زر دیتاں، چمی برگشتاں، چپ بیتاں، نعرہ برات، اے مات بخطا، منا بہ زر پریب دئے، الان خاک تئی کاسہ سرا کنوں۔ دستی پہ بیلا بو، بیل گرانیں کہ لوٹتی بہ سر امیر ارسلان، بہ سر پرک یعنی مردانہ امیر ارسلان بجنتیں۔ آ نامدار دیت دگہ تحمل جائز نہ، اگر صبر ہم کت، صبر بکنے کشگ بئے۔ نہیب جت، اے خانہ خراب، حتما تئی اجل رستہ کہ گوما درشتی کنے۔ دستی گوشی بہ قبضہ واجہ زہم زمرد نگار کت، تیگ واجہ آئی ءَ گوشی گروک ورگا لگے برک نہ۔ تیگ آئی ءَ واجہ چہ ظلمت ءَ گوشی گلافا چہ پوشا کشتی انچیں۔ انچو جتی بائی کمر ءَ سرین ءَ جتی چو مثل ونگہ خیار پیما دو نیم بیت۔ دو پارہ پیکر گوشی آئی ءَ چو دو پارچہ کوپ ءَ زمین ءَ کپت۔ امیر ارسلان ءَ گوں وت گوشت، اے دل ءِ گاپل، پرچے باغبان بیچارہ بے گناہ کشت؟ مبادا رفیقاں شی ءَ باخبر باں، شپی ہم اسباب زحمت بہ ادا چیں جاہے تو دیتہ، پدا شی چہ دستا دئے۔ بالاخرہ سرد ءَ پاد بہ نعش باغبانی جت و آئی کرا یا باغیگا دوری دا۔ باغ کرا یا جاہے درچکان چیرا کہ چیری دا، دوری دا ہمودا۔ گوں وتی گو نامرد کارے کہ مبیتیں بیت، چے بکنوں؟ حال ادا اوشتگ و تاسف ورگا دوبارہ باغبان زندہ کہ نبی۔ ہرچے خداوند عالما تقدیر کتا، ہما بسر من کئیت و بیت۔ شی توکلت علی الحی الذی لا یموت، و اللہ نام گپت و پدا قدمی واجہ باغا من خیابانا ایر کو، من واسطہ باغ رفت، چمی بہ یا عمارتے یا حویلی یا لوگ عالیشانیں بنگلہ کہ دیتی معمار کہ ہنچیں وتی من بنگلہ ہنچیں بنائے اڈی کتا کہ طبقاں مثلاً فوقانی یعنی چنچو طبق و تالاریں۔ تحتانی گوشی ہنچیں معماری اڑتا کہ منظرہ آئیے با آئی گوشی شش طبق بر روی ہم اڈ کنگ بیتہ و دیوار عمارتاں آئی ءَ بہ طلاہ، طلاہ و لاجورد نوشتہ، لاجورد، لاجورد، لاجورد گون اڈ کت، لاجورد واجہ نزانم دگہ چی چیزے، طلاہ و چیزے گون اڈ بیتہ، آئی نقش کنگ بیتہ۔ شی منظرے دیتی کہ چو، منظری دید چو خلوتگاہ یار بود، بنایی فراگش معمار۔ حس چشمک زن ایوان و درش، عشق جاروب کش و رہگذرش۔ واجہ ہمے پیما منظرے شوکیں گوشی دیتی، ہنچیں کہ خلوتگاہ یار بہ بیت و کہ آئی بنا و فراگ و معماری کہ اڈی کتگ و کہ حس کو کہ چماں آئی دلا ایوانے دیتی کہ انچیں سبکاں، انچیں جاگہے کہ عشق آئی یعنی جاروب کش۔ عشق است کہ عشق پاد اتکو کہ جاروب بہ خیالا وتی یارے کپت۔ ہنچو دیم ءِ عمارت ءَ واجہ یا استخرے آپیں واجہ جان شودگ جاگہے ہم دیتی، چو حوض کوثر پیما آپ ماں اودا چو مثلاً ماہیگا، لاپ ماہیگ ءَ بروئے ہم موج جنگا کہ در پاد شودگا، پاد شویی ءَ، پاد شودگا و دور تا دور دریاچے باغچہ بندی ءَ کتگ ءَ گلان و معطر رنگا رنگیں کشتگ انت۔ امیر ارسلان کر استخر ءَ نشت، کمکے آپ وارت و کمکے وتی دیمے جت، دیم ششت۔ چہ اسپیتی ءَ و ساپی ءَ و سردیش، سلسبیل آمده به شاگردیش۔ یک کمکے حالی بہ جا اتک، بعد پاد ات بہ طرف عمارت روگا لگے۔ قدمی بہ سیڑیاں پلیاں ایر کت و برزا رپت۔ مرتبہ اول، طبقہ اول ہرچے ترے کسی ندی۔ دومی طبقہ برزا رپت، دیتی تمام اتاقاں شوق کتگ و سمبہینتگاں، پرشاں شریں پرش ملوکانہ پادشاہی پچ کتگاں، پردہ مرواریدیں واجہ آویزان انت۔ پشت پردہ تالار ءَ رپت، آہستہ پردہ ای پشتا جت۔ بہ درون ءَ نظری کت، تالارے دیتی چو بہشت برین پیما کہ آرائش کتگ۔ نزدیک 500 شمع واجہ موم بتی اودگ روشن کتگاں۔ تحت مزنیں پادشاہی وسطہ ہما تالارے جتہ۔ صندلیاں تلاہیں دور تا دور آئی ءَ پرچتگاں و پردیاں ریشہ مرواریدیں ہم واجہ آویزاناں و تمام چیز طلائیں ایران و مجمر و تمام چیز و سوز و گداز ہم واجہ خوشبوانی، مشک و عنبرانی ہم سوز و گدازیں۔ شراب و کباب و مزہ تمام ہر نوع وسیلہ ترب و تمام چیز ہر یکے بہ جا وت پرچتگاں، لیکن ہچ کس ما عمارتا نیستیں۔ امیر ارسلان تعجب کو، حیران بی کہ صاحب اے بزم کہ چو آرائش کتا سمبہینتگ کئیں و کجائیں؟ چہ بوا گزائیگا و شرابیگا نزدیک بود کہ مرگ روح آئیے، یعنی روح آئیے پرواز بکنت، بال بکنت۔ بے اختیار داخل تالار بیت۔ دیتی ہر پیمیں ورگ و شراب کہ بلوٹے حاضریں۔ شم و شکر و شیشہ و شمامہ، شمامہ و شاہد رود، دف و تنبور و نی و برت و مزمر، ہم بود کباب و برہ، ہم نقل مہا، ہم بود طعام و سرے ہم آش و مزفر، مزافر، اے چی انچو لکھتا واجہ، ببخشی مئے سواد کم ہے۔ خیر، ہمے ارسلان چہ شدیکیا بیتابا کاب غذائے واجہ دیما کشتی، مشغول بیت، غذا ورگا لگے، داں سیر بی۔ پس چہ آئی مینابی شرابی ہم دیما کشتی، لب داں لب واجہ شیشگے ہم واجہ وارتی و شیشگے یک کرگے دور دا۔ مئے کہ چہ دپا آئی شیشہ کہ چو برون ات، لب پیالہ ای جت، حرارت تبخال و بہ شری کہ چہ دیو اندر اندر نگرد سر آمد، ہمے خوبان شود بہ حسن و جمال۔ شی مینائے شراب کہ داں تہ سری کہ کشے، آئی ہم بہ یک طرفے دوری دا، ہمے کہ نشہ شراب آئی ماں وجود اثری کو، گرک مستی و پیشانی آئی نشت، دستی چہ ستون، ہمے دستی گوشی بہ ستون چانئی دستی جا بہ پکرا، بہ پکر توکا رپت کہ عاقبت کار منی چتو بیتیں، پہ کجا کشی؟ آیا یک رندے دگہ ہم جمال پاروک لکایگا گندوں، بہ تخت سلطنت روم نندوں، ما تو وتی کساں ہم پدا گندوں یا نہ؟ اے آسمان داں کدیگا گوں من چو کج رپتار کنتیں، چپ چوٹ راہ روتیں۔ بہ کام ءَ منیگا، بہ دل ءَ منیگا یا روچے آسمان گردش نہ کن کہ من دل وش ببی۔ در ہمے خیال ءَ نشتگ ءَ اشک چہ آئی چماں کترہ کترہ چو باران پیما آئی دیما رسکارانی سرا رچگا لگتاں کہ ناگہان دیتی پردہ تالار ءِ کرا رپت، جنکے سک باز کوییں و زنڈیں یا بلند قدیں، لیکن بہ گریوگ، گریہ، گریوگ منظر و گوشی واجہ زنڈیں جنکے دیتی تنومندیں چو زنڈیں بلند قدیں، لیکن با آئی کہ دیتی گریہ، گریہ نوچہ گربہ۔ بالاخرہ منظری کو کہ آئی صورت سر تا پاد گرک در گوہر و لباس شر قیمتیں پاخریں در بر و جواہر سر تا پاد جواہر و نیم تاجی ہم واجہ بسرینتی، یک شعبہ حریرے و واجہ چادرے بسری دور داتا۔ ہپت قلم گوشی وتا مشاتا جمالی کتا، بہ سن 17، 18 سال داخل تالار بیت۔ بہ محض اے کہ چم بہ آفتاب جمال و ذوالفقار امیر ارسلان نامدار کپت، جوانے دیتی کہ چہ جائے کہ بدو خلقت گوشی آدم بہ اے سن و جوانی و برومندی، قد و ترکیبیں حسن و جمال، وجاہت و اندام ماتا گوشی بہ آ دور وقتاں چوشیں چک بہ دنیا نیارتگا و تبک و صورت میلی کت و بہ پہنائی سینہ گوشی آئیے۔ تعریف باز لکھتہ صاحب کتاب، ما نزانش تعریفاں بانے۔ بہ مقابل یکادگر گوشی حلقہ چم مردانہ چو دو نرگس شہلا بالاخرہ یکادگر چارگا لگتاں چو و چو سہراب یل گوشی بالاخرہ مشک تر بہ اطراف وتی منا زلفی رتکگاں، چہرہ آئی مچ چہ شراب چو تبک لال گوشی۔ چم بالاخرہ ہمے پیم یکادگر نشہ کہ خمار آلود بیتگا۔ گوشتی شعری لکھتا، گفتی طلوع کرد در آن فضای تنگ، رخسار زلف او جبرئیل و آهرمن، خالش به تیرگی آ زرم زنگبار چشمش که نگه گفتی که بسته است. مطبوع و دلربا از فرق تا قدم، گفتار لعل او یاقوت نیشکر. یک چرخ مشتری، یک آسمان قمر، در هر سر مژه صد جعبه نیشتر. چهره‌اش به روشنی آشوب کاشفر، منظور دلنشین از پای تا به سر. بہ محض اے کہ چم آ جنک با آفتاب جمال مہر مثال امیر ارسلان ءَ کپت، بہ یک بارہ دل و دین و عقل و ہوش وتی بہ تاراجی رفت۔ بہ یک دلے نہ، بلکہ ہزار دل عاشق مائل امیر ارسلان بیت۔ ہر چلو گیشتر نظری کو، گیشتر آئی مائل و گرفتار عشق امیر ارسلان بیت۔ چہ پادا، ز پای تا به سرش هر کجا نظر فگنی، گمان بری که در آنجا نزول کرده جمال۔ چی ہنچیں مہ و جمال امیر ارسلان نامدار بیت کہ سر تا پادی وتی پجا نیارت۔ نزدیک بوت کہ مرگ روح چہ قفس آئی بدن ءَ پرواز بکن۔ بہ ہزار رنج خودداری کتی و گوشتی: سلامی چو بوی خوش آشنایی، بر آن مردم دیده روشنایی. اے جوان ماہ صورت، وش اتکئے، تو کئے، چہ کجا بہ اے مکان ءَ اتکگئے؟ امیر ارسلان ءَ دی کہ اے جنک در کمال گرمی گوں آئی ءَ ہبر کنگ ءَ، زانتی کہ تیر عشق آئی ءَ لگتہ وارتی کہ چہ جاگہ ءَ پاد ات، گوشتی: بانو بہ سلامت باں، جوانی اوں گریبی اوں، نزانوں ادا کجا ایں و اے مکان چی ایں۔ مدتے ہستیں چہ شدیگی و تنیگی ہمے بیابان ءَ قدم اوں جتہ۔ انشپی اے باگ ءَ رستگوں، شپ بیتہ، خستہ بیتگوں، در اے باگ ءَ عمارت ءَ اتکگوں کہ بزم آمادہ دیتہ، نشتگوں، یک کمکے خوراکوں وارتہ، شراب و نوشتہ۔ جنکا یک لبخندے جت و رپت، دست امیر ارسلان گپت، آورتی تخت سرا، وتی کرا واجہ تالار سرا محکم گپتی، واجہ محکم وشی دستی گپت، کر دست امیر ارسلان نشت۔ چند جام شراب یکا دگرا نوشتہ، یکے اشیا وارت و یکے آئیا، بالاخرہ انچو نوشتہ و ہمے کہ جنک مست بو، گوشتی: جوان، تئی بلا پہ منی جانا، بگش بگندوں تو کئے و اصل نسب بہ کئے و کجا رسئے، کجی مردمی ئے؟ امیر ارسلان گو: جوانی گریبی اوں، چہ سلسلہ تجارت کنوکی اوں، تجاری اوں۔ روچے در ولایت من دکان نشتہ بیتگتوں، یا دستی منا برت روبینت، یعنی بلایا۔ بیہوش بیتوں۔ وقت کہ بہ ہوشا اتکوں، اپریتے دیتوں کہ برابر منیگا، در برابر منیگا نشتہ و لوٹتی منا وتی توما بکنتیں، چونکہ اندک شجاعتے منا ہستہ، دیووں کشت۔ کمکے اندازہ مدتے ہستیں در ہمے بیابانا سرگردان منتگوں، تا انشپی بہ اے باغا رستگوں۔ جنک واجہ لگے کھا کھا لگے کندگا، گوشتی: ترسے چہ من کہ من ترا آسیبے بہ تو برسینوں، اے دروگاں سرہم کنے گوشے۔ مگہ من نزانوں کہ تو امیر ارسلان پسر ملک شاہ رومی کشندہ شیرگویا و کشوک، شیرگویا و پروشوک طلسم سنگ باران ہستے؟ توئے کہ الہاک دیو پولاد زرہ مات آئی کشتگاں، زہم، خنجر، زمرد نگار گواہی دینت کہ تو امیر ارسلان ئے۔ حالا گوشے کہ من تاجری اوں و فلان و بہمان اوں، بہ تئی خیال رسی کہ بتونے منا بٹگینے، ردوں بدے۔ آ چہ دل امیر ارسلان ءَ در اتک، گوشتی: خدایا، اے دگہ چہ بلائے ہستیں کہ دچار آئی بیتوں۔ سری چست کت و گوشتی، نازنین، شما کئے و منا چہ کجا پجا کارے؟ جنکا گوشت، جوان، بزان کہ اے باگ منزل مکان ریحانہ بانو گہار آ خداوند شیر گویای ہستیں و من ہم مرجانہ جادو بانو، من مرجانہ بانو جنک دختر ریحانہ ہستوں۔ مات منی انچیں ساحرے ہستیں کہ اگہ لنٹ بہ ہم بجنتیں، زمین و آسمان بہ ہم دوچی۔ و ہما ہستیں کہ بہ تو بہ صورت اژدیا بیتگ ء ترا گپتی۔ حالا بہ خون تو تنیگیں۔ یک قطرہ تئی خونا بہ یک عالمے برابر زانتیں۔ بخصوص کہ وقتے اشکتگی کہ تو شیر گویا تو کشتہ و بہ کمر و قتل کتہ، بہ سرین، یعنی بہ قتل تو بستگی۔ یک ہفتہ ہستیں کہ سہیل وزیر ملک جان شاہ اتکہ بہ ماتا منیگا پناہ یارتہ، گوشتگی کہ ترا کہ تو ادا حتماً کائے۔ مات منی ہم در کتابا دیتگی، من کتاب توکا کشندہ آئی تو ہستے۔ ہمے کہ سہیل وزیر اشکتہ کہ تو بہ ادا کائے، سک مضطربیں، پریشانیں۔ و سئے خلیفہ آئی کہ بہ وت در علم سحر برابری زاناں، سر راہ توی دیم داتگاں۔ یکے کہ بہ صورت ہما شبانیں چوپان بیتہ، دگرے مات آ چکے کہ من سیاہ چادری تو کشت، یکے ہم باگبان بیت کہ انشپی تو آئی کشتہ۔ ماتوں چہ مرگا اے سئیں خلیفہانی خبری نیستیں۔ بخت تئی یار بیتہ کہ بہ عمارت منیگا تو اتکگے لوگا و کسے چہ کنیزاں اہل اے باگ ترا ندیتہ۔ ترا ندیتہ۔ امیر ارسلان ہمے کہ اے ہبر اشکتاں، آہ چہ جانا آئی در اتک، بہ دلا گوشتی، نامرد، وتی جاگہ تکان مور کہ کشگ بئے۔ بہ یک بار دگہ جمالا یارے پرک لکایگا ہم گندے یا نہ؟ اے گیسو بریدہ ہنو حتما مات حرامزادگا وتی خبر کنتیں۔ کئیتیں تا منا بگندی، امانو ہم نداں۔ بالاخرہ سری بہ چیرا کت و پکرا رپت۔ جنکا دیت امیر ارسلان و پکر توکا رپت، گوشتی و کندیتی و گوشتی، جوان، پرچیا پکر کنے؟ تو ترسے من وتی ماتا بوشوں کہ تو در اے باگا اتکگے و در منزل منیگا ہستے؟ بہ روح ابلیس قسم، اگر جانو من مرض خطر ہم ببی، تا زندہ ہستوں نیلوں یک میتے تی سرا چہ کم ببی۔ در جانو ہستیں، در نجات تو کوشش کنوں، بہ شرط آ کہ یک خواہشے منی ہستیں کہ تو قبول بکنے و گوما عہد بکنے کہ منی منظورا برآوردہ کنے۔ امیر ارسلان کمکے خوشحال بیت و گوشتی، بانو، منظور شمئے چی ایں؟ تئی ارادہ چی ایں؟ امیر ارسلان گوشی، یک کمکے خوشحال بیت و گوشتی، بانو، تئی منظور چی ایں؟ تئی ارادہ چی ایں؟ جنکا دست دور دا، دامن امیر ارسلان گپتی۔ ناگہان چو لگے گریوگا، اشک چہ چماں آئی سرازیر بیتاں۔ گوشتی، اے امیر ارسلان، آشکار کنوں کہ اے درد، آشکار کنم این درد که بر جان دارم، عاشق روی توام، از تو چه پنهان دارم۔ گوشی، بزاں چہ روچے کہ منی ماتا ترا در اے باگا آورت، گوں زنجیراں بہ خدمت شیرگویائی دیم the, چم منی بہ جمال تئیگا کپت، تیر عشق تئی من وارت، شپ و روچ در پراگ تو یکے استوں۔ ہر شپ در اے عمارتا، اے بزما آرائش کنوں، کنیزاں نامحرماں وتی ڈنا کنوں، تنہا نندوں، در پراگ تو نالہ کنوں، پریات کنوں۔ بخصوص بخصوص کہ چہ وقتے کہ چہ سہیل وزیر ءَ اشکتگوں کہ تو در اے مکان ءَ کائے، شپ روچ تئی انتظار ءَ من کشگوں، دعا من کنگوں کہ غیر چہ من کسے دگہ ترا مگندی۔ و طالع ءَ منیگا مدد کتہ کہ آ چے من دل ءَ لوٹتہ، حالا اگر کام ءَ منیگا روا بکنے، منا بہ کنیزی ءَ وتی قبول بکنے، شرط کنوں دست زندہ ہستوں، دست چہ دامن ءَ تئی چست مکنوں۔ اگر منظور منیگا بر نیارے، ہنی روں وتی ماتا سہیل وزیر ءَ حال دوں۔ بیایاں ترا بگراں۔ بیاں ترا بگراں واجہ۔ اے کتاب مزن انت، چو وانگ نبی، بازیں، 25 دقیقہ من جتگ و انگہ رو 26 انت۔ امیر ارسلان گوشت، نامرد، تئی عمر بہ دنیا ہستیں کہ اے حرامزادگ تئی عاشق تئی جمال بیتا۔ سری چست کو گوشتی، اے بانو، بانو، بانوان زہے سعادت، من کہ مثل تو بانوے منا بلوٹی، بہ یک نظر مائل تئی جمال بیتوں، لیکن جرأت و نبیتا کہ آشکار بکنوں۔ بحمدللہ، یعنی من بہ یک نظر بانوے گو کہ من تئی عاشق بیتوں، بلائی گو ہمیں دی کہ لیکن جرأت و نبیتا کہ من وترا ظاہر بکنوں۔ بحمدللہ کہ دل تئی ہاں گوما مہربان نرم۔ من داں زندہ ہستوں، چہ دست تو، چہ تو دست چست نکنوں، لیکن بہ شرطے کہ مکان سہیل وزیر وتی ماتئیگا منا پیش بدارے۔ جنکا گوشت، دست بگردن من در میارے، یعنی منا بغل مکنے، بلا نسبت چے مکنے، آس عشقا منیگا منندینے، پرو نشانی مکنے، ماتا و سہیل وزیرا ترا پیش نداروں۔ امیر ارسلان ءَ گوشت، بانو، من کہ چہ تو عاشق تروں، لیکن ہنی بے سیرا چطور بی؟ اولا ماتا تئیگا منا نشان بدے تا کار آئی بسازوں، بعد ترا بہ ولایت وت بروں، ترا سیر کنوں و کام دلے چہ تو حاصل کنوں۔ جنک گریان بیت، گوشتی، من اے اندازہ صبر نکنوں تا یک ساعت دگہ آرام نبو۔ ہنی حالا کاما منیگا بادیں دم مدئے، ترا بہ دست وتی مات دوں۔ امیر ارسلان در دلا گو، خدایا، بہ چہ بلائے دوچار بیتوں۔ گوں اے داں قیامت چطو منظر و کرامت بکنوں، صورت اشیگا من چطو اے حرام زادگا چے بکنوں، بغلی کنوں، بہ عوض پرک لکا چطو بیتیں بہ روئے نحس اے مادر بہ خطای من بچکوں۔ امیر ارسلان دیت چارہ نیستنی۔ سری اشی چست کت و گوشت، بانو بہ سلامت باں۔ حالا کہ تو باز پریات کنے، شما تا اے حد کہ پریات کنگے، من ہم کہ چہ خدایا لوٹوں۔ واجہ جنک اشکنگا اے حبراں امیر ارسلان ہنچو خوشحال بیت و ہنچو خوشحال بیت کہ نہ گوشے۔ انگار دنیا با آئی دات۔ بے اختیار خم بیت، چوٹ بیت، پاد امیر ارسلانی چکت، پاد امیر ارسلانی چکت۔ پس چہ آئی ءَ گوشتی، قربان بوماں، اجازہ داروں تئی ساقی ببوں؟ امیر ارسلان گو، البتہ، او بفرما تو ساقی بے۔ چی شراب چہ دست خوبان سلسبیل است، وگرنہ خون میخواران سبیل است، میخواران سبیل است۔ جنک خوشحال بیت، مینای شرابی زرت و بلور توکا ہے رتک، لالی پر کت و واجہ بہ امیر ارسلان دا۔ مئے گوشی سرمایہ عیش جوانی کمین تعریفش آب زندگانی۔ در برابر امیر ارسلان ایر نگاہی داشت، آ نامدارا خواہے نلوٹے جام شراب چہ آئی دستا چہ گپت نوشت، دختر دوبارہ پر کت و یکے وتی وارت، چند جامی با آئی دات، مست بیت و شور عشق امیر ارسلان بہ کلہ جت و بے اختیار واجہ سرین امیر ارسلان گپتی، دیما وتر کشتی کہ لوٹتی وتی منا گلڑو بلڑو بکن کہ ہمشہ امیر ارسلان گوشی چپ دست جنی، بلے خیر واجہ سی دقتیں، اللہ مہر۔